چوڻ ۾ آهي ته وسي ٿر نه ته بر ئي بر. وسڻ کان پوء اسان جي انهي ٿر جي پٽن تي اهي موتي، اهي هيرا اگندا آهن جيڪي ڪاش! منهنجي خيال ۾ اها سونهن ۽ حسن صرف ڪشمير ۾ ئي ڏسڻ جهڙي ملندي آهي. اسان جي ٿر جڏهن وسي پوندي آهي ته تڏهن ماروئڙا تمام گهڻا خوش ۽ خير آباد ٿي ويندا آهن. کوهه ۽ ڪانٽا ۽ ترايون پاڻين سان ڦل ٿينديون آهن، ڏيهه ۽ پرڏيهه ڏي ويندڙ سڀ ماروئڙا موٽي واپس وري ايندا آهن. انهيء پنهنجي پيارن اباڻن ڪکاون ڏي کلندا ۽ ٽهڪندا ۽ مهڪندا. وقت جو احساس ڏيندي جيڪي شام جي لهندڙ پاڇن ۾ اهي زمينن تان حسين ۽ خوبصورت جڏهن ماڻهو ورندا آهن ته تڏهن هي دل پري کان به احساس سيڙيندي آهي ته هاء ڙي منهنجو ملڪ. بس اسان ته انهيء پرديس ۾ سفر گذر خاطر رهڻ لڳا آهيون پر پوء به انهيء پنهنجي ماڳ جون يادگيريون اڄ به نٿيون وسرن. هو اسان جو رنگين ملڪ. هڪ حسين ۽ چاهت ۽ دل ۽ من رکندڙ هڪ موهيندڙ احساس. جڏهن به اسان جي ٿر ڪارونجهر وسي پوندو آهي ته تڏهن هن اسان جي ٿر جي سير انهي سپاٽن تي الائي ته ڪٿان دنيا جي ڪنڊ ڪڙڇ مان ماڻهو ايندا آهن ۽ حسين اکين وارا ماڻهو به ايندا آهن ۽ پنهنجي اکين جي تاتش آتش ڪشش مان هن اسان جي ملڪ جو ديدار ڪري ويندا آهن ته اتي اسان کي ڪي معصوم ۽ ٿڪ ڀڃندڙ اکڙيون به نظر اينديون آهن جيڪي پنهنجن جي احساس مان ڪٺل هونديون آهن. انهيء ڪارونجهر جي خوبصورت جبل جي نظارن ۽ پراڻي مهاڳن تي جڏهن کان پري کان ماڻهو ايندا آهن ته هنن ۾ ڪي اهڙيون خاموش اکڙيون اينديون آهن جيڪي اڪيلائي ۽ تنهائي جو احساس سيڙهي ۽ جذبات انهي پراڻي مهاڳن کي سميٽي هليا ويندا آهن. دنيا لهندي آهي ته هتان ڪنهن جا ماڳ جڙندا آهن ته ڪنهن جا ماڳ ٽٽندا به آهن. جڏهن ٿر جي ڀٽن ڀر ڏئي. انهيء چوٽي تي مور پنهنجو رقص.